اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تمام دوستانِ گرامی کوں رفیق ساغر دا محبتاں بھریا سلام قبول تھیوے۔ ادب دے چند لفظ سماعت فرمیسو۔ نت کر کے نیت صفا منگی کر، نت کر کے نیت صفا منگی کر، رد تھیوے جیکر ولا منگی کر۔ پتر جوان بھاویں دشمن دا کیوں نہ ہووے، شالا سہرے پاوے دعا منگی کر۔ مہربانی سئیں۔ اساں سیڑھاں سنبھالیاں ہن تیݙی سک دے سہارے تے، اساں سیڑھاں سنبھالیاں ہن تیݙی سک دے سہارے تے، تیں رسماً وی نہیں آکھیا خدا حافظ کنارے تے۔ ٻیا کوئی کیویں تیکوں مکمل۔ پچھلا شعر۔ مہربانی۔ اساں سیڑھاں سنبھالیاں ہن تیݙی سک دے سہارے تے، تیں رسماً وی نہیں آکھیا خدا حافظ کنارے تے۔ ٻیا کوئی کیویں تیکوں مکمل حفظ کر سڳدے، حیاتی خرچ کیتی ہے اساں پہلے سپارے تے۔ جے نندر ہئی تاں سجاڳ تھی ونڄ، شکوک شکوے توں پاک تھی ونڄ۔ جے کہیں دے دل وچ مقام چاہندیں، نبی دے قدمیں دی خاک تھی ونڄ۔ ساہ سک دا سفر شروع کیتے، اکھ زم زم نال وضو کیتے۔ سجھ لہیا چم نعلین اوندی، جئیں چندر دے ٹکڑے ݙو کیتے۔ لب تے کھل مسکاراں ہوندین، کونج دی مثل قطاراں ہوندین۔ ساغر لوک سیاݨے آہدن، وقت دے نال بہاراں ہوندین۔ نت وقت ہکو جہے نئیں رہندے، ݙینہہ چڑھدے لہندے رہ ویندن۔ اوقات انسان کوں وسرے نہ، شہباز وی خاک تے ڈھہہ ویندن۔ ہوندے ݙکھ سکھ حصہ زندگی دا، ہنجھوں قیمتی اکھ توں وہہ ویندن۔ بندہ ظرف کوں ساغر قائم رکھے، سر حق دی خاطر لہہ ویندن۔ مہربانی سئیں۔ کہ اساں خادم ہیں مخدوم تیݙے، لکھ لکھ احسان منیندے ہیں۔ تیݙا ذکر عبادت عین سمجھ ودے ساہ ساہ نال کریندے ہیں۔ تیݙا اسم مبارک کوئی چاوے، اساں چم اکھیاں تے لیندے ہیں۔ سر ساغر سئیں دی ویل سمجھ ہر میل اچ ہوکا ݙیندے ہیں۔ مہربانی۔ سب دل دیاں رہ ڳئیاں دل دے وچ، نہ پورے کوئی ارمان تھئے۔ رہی سک ساکوں نت خوشیاں دی، غم روز نویں مہمان تھئے۔ کیا حال سݨاؤں بے سیتی دا، ساݙی سوچ توں ودھ نقصان تھئے۔ پر بھن ساغر تقدیر سٹے، جݙاں اݙݨ دے قابل آن تھئے۔ دل جو ہن دل پذیر مر ڳئے ہن، آدمی دے سریر مر ڳئے ہن۔ اے وی ایں دور دی کرامت ہے، لوک جیندن ضمیر مر ڳئے۔